من سہیل نصیر شمارا وش اتک کناں دگہ ویڈیو ءِ تہا۔ مرچی ما گپ جنیں منیر احمد بادینی ءِ اولی نبشتہ کتگیں ناول ریکانی تلا ہلکے ءِ بابت ءَ۔ ریکانی تلا ہلکے یک گدارکی 80 تاکدیمی ناول ءِ کہ بلوچستان ءِ یک ریگستانی میتگے ءِ بابت ءَ نبشتہ کنگ بوتہ کہ آ میتگ ءِ مردمانی لاپ ءُ روزگار ءِ یکیں ذریعہ اودے کشتگیں مچاں کہ اودا دگہ کشت ءُ کشاری ریگستانی علاقہ ءِ بوگ ءِ وجہ ءَ بوت نہ کن۔ ءُ آ مچانی آپ دیگ ءِ یکیں ذریعہ ہدا ءِ ہوریں ءُ ہور ءِ آپ ءِ دارگ ءِ واستہ ضرورتیں یک بندے ءِ بندگ ءِ یا بستگیں بندے ءِ نوکسر اڈ کنگ ءُ شر کنگ ءِ۔ اے بلوچی زبان ءِ ہما لہتیں ناولانی توکا یکے کہ ایشی ءِ تہا نبشتہ کار ءَ یک ناولے ءِ سجہیں ریکوائرمنٹ ترا پورا کتگ ءُ داتگاں۔ مطلب ہما انگریڈینٹ یا ہما ایلیمنٹ کہ یک ناولے ءَ چہ آزمانکے ءَ جتا کناں، یک رپورٹنگ ءَ چہ جتا کناں، یا کہ داستان ءَ چہ جتا کناں، آ سجہیں ریکوائرمنٹ ترا اے ناول ءِ تہا دست کپاں۔ اے ناول ءِ تہا ترا چو بلوچی زبان ءِ باقی ناولانی وڑا آزمانک ءِ اشتاپی گندگ ءَ نئیتیں۔ اے ناول ءِ ہرچ کارستے یک وتی یونیکیں، وتی منفردیں، یک پرسنالٹی، یک موڈے یا تبے داری۔ اے ناول ءِ وانگ ءَ رند ترا چو محسوس بیت کہ مرید پورا اصل ءَ یک زندگیں مردمے، یک گران مہذبیں پرسنالٹی ءِ، یک سیریسیں انسانے کہ وتی چک ءِ سنانی بابت ءَ پریشان ایں۔ ءُ پدا عیسیٰ چٹا چہ مرید ءَ چہ مختلفیں یک کارستے کہ آئی ءِ توکا چوشیں سیریسنس ترا گندگ ءَ نیتیں، آئی ءِ جناہ ءَ یل داتا، بلے آ سجہیں میتگ ءَ تری وتی جن ءِ پچکاں شودی ءُ اے گپ ءِ سدھا نہ ایں کہ جن ءِ بدنامی آئی ہم بدنامی انت۔ اے ناول ءِ تہا ترا وجودیاتی یا ایگزسٹنشل رنگ ءُ سمبل باز گندگ ءَ کیتیں۔ مطلب تو گوشت کنے کہ اے بند یک سمبلے کہ اودے مردم اے بند ءَ کارمرز کنگ ءَ آں وتی ذاتی ذمہ داریاں چہ تچگ ءَ۔ مطلب ترا ہرچ کارست ہمے گپ ءَ گوشگ ءَ گندگ ءَ کئے کہ بند تیار بی من وتی جن ءَ براں ڈاکٹر ءَ، بند تیار بی من وتی چک ءِ مسئلہ حل کناں، بند تیار بی من پدا سور کناں۔ مطلب بند ہدا ءِ سمبل تو گوشت کنے یا کہ بند یک مذہب ءِ سمبل تو گوشت کنے یا کہ بند یک انچیں بہانہ کہ مردم وتی ذمہ داریاں چہ تچگ ءِ واستہ آئی ءَ کارمرز کنگ ءَ آں۔ انچو کہ ناول ءِ تہا یک کارستے دادک ءَ گوشی کہ مئے پت ءُ پیرکاں چہ اے بند پیداکیں ءُ ناں کہ اے بند ءَ مئے پت ءُ پیرکاں چیزے داتا ءُ نہ اے بند ءِ اڈ بوگ ءَ یا تیار بوگ ءَ رند مارا چیزے رسی۔ اے ناول ءِ وانگ ءَ گوں تو سرپد بئے کہ ناول ءِ نبشتہ کار یک ناولے ءِ نبشتہ کنگ ءِ راہ ءُ راہبنداں شریں وڑے ءَ سرپد ایں۔ خیر، کمزوری وَ ہر چیز ءِ تہا مان بوت کن ءُ ما کوشش کناں، خاص کر وہدے کہ من بلوچی چیزے ریویو کنگ ءَ بہ باں، آئی ءِ توکا زیادہ کمزوری پٹگ ءِ کوشش مہ کناں۔ بلے یک چیزے ہستیں کہ ما آئی ءِ بابت ءَ ضرور گپ کنگ لوٹاں کہ آ تہنا اے ناول ءِ نہ بلکیں پوریں بلوچی فکشن ءِ مسئلہ ایں۔ خیر، من شمارا لہتے پریکٹیکل ایگزامپلاں گوں سمجھگ ءِ کوشش کناں۔ نوں کہ آ وتی چمان پچ کرت تو اولی ہیال آیارا ہمے آت، بلے اے موقع پکرانی نہ ات۔ موقع پکرانی نہ ات۔ عیسیٰ ورنائیں مردے ات تو آئی سیاہیں دیما گوں آئی سیاہیں ریش زیبدار درا نہ کرت، بلے آ وتی ریش ءُ بروتاں دست جت چو کہ ہمیشی تہا وش صورت درا کنت۔ ہلک ءِ زالبول گوں دادک ءِ جنینا تا سہب ءَ ارس جنان بوتاں۔ زبان ءِ ریچ ءِ مسئلہ بلوچی زبان ءِ تہا یک سکیں بلاہیں جیڑہ ئے ءُ پدا درستاں چہ گیشتر ڈلگچار کتگ ءُ نظر انداز کتگیں جیڑہ ئے۔ خیر، ایشی تہا کمو ڈائلیکٹ ءِ وجہ ءَ مکران ءِ مردمانی ناول ءِ وانگ ءَ کمو مسئلہ درپیش کئے، بلے ڈائلیکٹ ءِ وجہ ءَ چہ ابید یک چیزے کیتیں کہ آئی ءَ گوشاں زبان ءِ سرا دسترس بوگ۔ لبزانی گچینکاری ءِ ذریعہ ءَ یا کہ لبزانی رند ءُ ساری کنگ ءِ ذریعہ ءَ یا وتی ڈکشن ءِ ذریعہ ءَ کہ نبشتہ کاری کہ یک فلوے کریئیٹ کن، یک زبان ءِ ریچے جوڑ کن کہ یک وانوکے ہچ وڑا آ نبشتہ کتگیں چیزا یلہ دات مکن۔ آئی ءِ سرا ترا ہچ وڑیں کار بلوچی زبان ءِ تہا یا کہ چوشیں نبشتہ کار سک کم گندگ ءَ کیتیں کہ اے چیز ءِ سرا کمو دھیان بداں۔ ایشی یک بلاہیں مسئلہ ایشی کہ مئے بلوچی زبان ءَ نثر ءِ چوشیں بلاہیں ٹریڈیشن نیستیں، ریفرنس پوائنٹ نیستیں کہ نبشتہ کار اود بواناں ءُ زبان ءَ ہیل بکناں ءُ پدا نبشتہ بکناں۔ مطلب تو اگاں شاعری نبشتہ کنگ بلوٹ ئے، ترا شاعری ءِ یک بلاہیں امبارے دست کپی کہ تو آئی ءَ چی انسپائر بوت کو، تو آئی ءِ سرا مدد زرت کو، تو آئی ءِ سرا زبان ءَ وتی ہیل کو، تو شاعری نبشتہ کت کنے، بلے نثر ءِ تہا مئے زبان ءَ چوشیں چیز نیست کہ نبشتہ کنگ نہ بوتہ۔ مئے نبشتہ کارانی انپٹ یا کہ انگلش ایں یا کہ اردو ایں، ہمودا چی واناں ءُ نثر ءَ ہیل کناں، وہدے کہ آ نبشتہ کنگ ءَ باں، آیانی کرا کہ سین کاہاں یا کہ جملہ کاہاں یا کہ ڈائیلاگ کاہاں، آ یا کہ انگلش زبان ءَ کاہاں یا کہ اردو ءَ کاہاں، یا یک حساب یا ٹرانسلیٹ کناں و بلوچی ءَ نبشتہ کناں و ترا بازیں انچیں نبشتہ کار دست کپی کہ تو آوان ءَ ترا انچو محسوس بی پورا گوگل ءَ ٹرانسلیٹ کتگا۔ انچو کہ مئے زبان ءَ چوشیں بلاہیں ٹریڈیشن کہ نیست، گڑا انوگیں نبشتہ کاراں اے چیز سرا گیشتر محنت کنگ کپی۔ مئے کرا نبشتہ کار تکنیک ءِ سرا سک دھیان دیاں، نوکیں ژانرانی سرا، نوکیں موضوعانی سرا سک دھیان دیاں، بلے زبان ءِ سرا کس کار نہ کن۔ نوں یک بلوچیں وانوکے کہ آ انگلش وانی یا اردو وانی کہ آ زبانانی تہا آیاں پوریں ورلڈ لٹریچرانی دستا ہستیں، تئی ہیالا آ بلوچی چیا کہ وانی؟ آ اودا آئی ءَ تکنیک دست نہ کپی، آ اودا آئی ءَ چوشیں نوکیں ژانرا دست نہ کپاں یا نوکیں موضوع دست نہ کپاں، آ بلوچی چیا بوانی؟ بلوچی وانگ ءِ یکیں مقصد اش انت کہ آ بلوچی زبان ءَ وانگ لوٹی، آ وتی زبان ءِ تام ءَ چنگ لوٹی، آ وتی زبان ءِ تہ ءَ چیزاں محسوس کنگ لوٹی۔ خیر، اے و پوریں بلوچی زبان ءِ جیڑہ، پوریں بلوچی فکشن ءِ جیڑہ، ایشی ءَ چہ ابید ریکانی تل ءَ ہلکے یک سکیں زبردستیں و جوانیں ناولے کہ بلوچ بایدیں کمو وہد بکشاں کہ اے ناولانی وانگ ءَ کمو مردم ءَ دھیان، کمو اٹینشن چہ باقی زبانانی ناول ءَ چہ گیشتر دیگ کپی۔ کہ زبان ءِ فلو انچو اشانی تہا نیست، انچو وش نہ، بلے بایدیں مردم وہد بکشی بوانیت۔ اش ات ریکانی تل ءَ ہلکے سرا کسانیں چمشانکے، ملیں دگہ روچے، سلامت باتے۔